السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم النبيين، أشرف المرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. قل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول لكم إني ملك إن أتبع إلا ما يوحى إلي. قل هل يستوي الأعمى والبصير أفلا تتفكرون؟ وأنذر به الذين يخافون أن يحشروا إلى ربهم ليس لهم من دونه ولي ولا شفيع لعلهم يتقون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بیل و برات و براہندگاں، آیتانی تہا مارا ہمے پیش دارگ ءَ ات اللہ رب العزت کہ اگر اللہ ءِ عذاب پہ ناڈاہی بیت، کئے انت کہ شمارا رکینیت، کئے شمارا امان دنت؟ و رسول کہ دیم دیگ بنت، آیانی ڈبہ و ذمہ واری مستاگی و ڈاہ دیگ انت۔ وتی حیثیت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ امر ءَ پیش دارگ ءَ انت کہ من کئوں رسول بوگا و رند۔ پیسرا و شما زانیت، پیسر بقول شما و منی نام الصادق والامین، ہر کہ ہستوں آئی شما زانے، لیکن ادا مقصد اشی کہ منی نبوت رسگا و رند نو من کئوں، منی حیثیت چی؟ قل، بگوشش کہ لا اقول لكم عندي خزائن الله، کہ اللہ ءِ خزانہ یعنی چابی گوں من انت، لا اقول لكم، من شمارا اے ہبر نہ گوشاں۔ اللہ ءِ خزانہ یعنی کلیت و چابی گوں من، لا اقول لكم عندي خزائن الله، من شمارا نہ گوشاں کہ اللہ ءِ خزانہ گوں من، کہ شما بیائے من سرا ایمان بیارے، ما اے خزانہ یعنی کولان پچ کناں، برو پت برے۔ لا اقول لكم، اے ہبرا من شمارا نہ گوشاں۔ اے یک۔ ولا اعلم الغیب، دومی خبر من شمارا اے گوشگ لوٹاں کہ من غیب ءَ نہ زاناں، من نادید ءَ نہ زاناں، من اے نہ زاناں کہ دیمترا اللہ چے کنگ لوٹ، من اے نہ زاناں کہ اللہ کدیں ہور گواری، کدیں آبادی کاری، کدیں موتی، کدیں کجام چیزی۔ ولا اعلم الغیب۔ اے دو۔ سیومی، ولا اقول لكم انی ملک، من شمارا اے ہم نہ گوشاں کہ من فرشتہ یوں نوں، ہنچو کہ چہ فرشتہ یاں بعضی لہتے ہنچیں کار بوت کن کہ چہ انسانانی وس و گنجائش درن، گڑا من ہم ہنچ کناں، لا اقول لكم انی ملک، من شمارا نہ گوشاں کہ من فرشتہ یوں۔ من شمارا چے گوشاں؟ من اے گوشاں و اے کناں، ان اتبع الا ما یوحی الی، دگہ ہچ کار من نہ کناں بغیر اے کارا کہ من رندگیری و فرمانبری کناں ہما حکم و ارشادات الہی کہ منی گورا اللہ اش ایر گیجی۔ ما یوحی الی، ہما چیزاں کہ منی رب پہ منی طرفا دیم دنت و وحی اش کن، من ہمایانی رندگیری کناں، ہمایانی زوراں و ہما پیم کناں۔ اتباع معنی یکے ہبرے منگ، وتا آئی حکم ءِ دیما فرمانبر پیش دارگ۔ چیزے کہ منی گورا وحی پیش دارگ بی، من ہمائی فرمان بری کناں۔ او پیغمبر، تو اول اشان دگہ یک جستے ہم بکن۔ آیانا اے جستا بکن کہ هل يستوي الأعمى والبصير؟ بارے منا بگوشے کہ کور و چمپچ برابر؟ کور و چمپچ برابر یا نہ؟ اگر برابر نہ، گڑا ایمان و بے ایمانی برابر نہ۔ گڑا ہما کس کہ اللہ و اللہ رسول سرا آرا ایمان و یقین و باور ہا، و ہما کس کہ نیستے برابر نہ۔ کفر کوری و تہاری، ایمان چمپچی و روشنائی۔ هل يستوي الأعمى والبصير؟ أفلا تتفكرون؟ زانا شما پہ ہمے یکیں خبر کمے فکر و خیال نہ کنت کہ اے پیم نبی؟ وقتی کہ شما فکر و خیال کنت کہ اے پیم نبی، گڑا شمے دیما حقیقت ظاہر بن، گڑا شمے چم پچ بن، شما زانت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ بوگ و نہ بوگ فرق چیے؟ ہاں، رسول ہمراہ بوگ و نہ بوگ فرق چیے؟ ہمراہ بوگ چم پچی ہے، ہمراہ نہ بوگ کوری ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم امر رسول، أنذر، أنذر، وأنذر به الذين يخافون أن يحشروا إلى ربهم۔ اے قرآن حکمانی ذریعہ یا گوں ہمے قرآن حکم و فرمانا تو مردمانا ڈاہ بدے کہ ہما کسانا کہ آیانا اے چیزے خوف و ترس ہستیں کہ ما مرگا و رند پدا زندگ کنگ، أن يحشروا إلى ربهم۔ آیانا کہ تو ڈاہ دیے، آ پیسرا وتا ہوشیار کنن، پیسرا تیار بن۔ اگر آیانا موت ناڈاہی بی، پرائیں پرواہ نہیں۔ اگر ہنچیں حادثہ یہ شکار ببن، پرواہ نہیں، آیانی کار گیشتا، آیانا اللہ سر ایمان بوتا، آیانا قیامت سر ایمان بوتا، آیانا وتی زند عمل نیکیں کرتگا، آیانا کسی مال نہ وارتگا، آیانا کسی عزت آرا نقصان نہ داتا، پہ کسا مصیبت نہ بوتا۔ شر، تماشا۔ مرچی کہ انسان شتا یا باندات، ہچ فرق نہ کن کہ کے مرچی مو، کے باندا مو۔ فرق اے گپے گیں کہ کے اللہ، اللہ رسول شریعت و حکمانی سرا چہ دنیا شت و کے چہ اے راہ گسرت شت۔ اے فرق۔ تے پیغمبر ڈاہ بدے ہما کسانا کہ آیانا اے چیزے بیم ہست کہ اللہ دربارا آیانا نظارگ بیت و جمع کنگ بیت۔ ليس لهم من دونه من ولي ولا شفيع۔ کہ بید اللہ جندا نہ آیانا اودا پشت زورے ہم و نہ کسی کہ آیانی سفارش بکن۔ گڑا تو کہ اے کارا کنے، چے کنن آ؟ لعلهم يتقون، تاکہ آ متقی و پرہیزگار ببنت۔ اول شرکا یلہ بدینت، کفرا یلہ بدینت، بدعتاں یلہ بدینت، ظلما یلہ بدینت، دگرے حق و حقوق چیر چنگ و لپاشگ و لگت کنگ و در روگا یلہ بدینت، حلال بورنت، وتی اللہ بندیانی خدمتا بکننت، پہ خلق خدا رحمت ببنت۔ ہمیشہ تقوی۔ والعاقبة للمتقين۔ اللہ فرمان کہ عاقبت شری و خوبی و عیش و نوش اپ تقواداران، ہر کس نہ رس۔ وإن الدار الآخرة لهي الحيوان۔ آخرت لوگیں کہ دائمی لوگے، ابدی زندگی، ابدی ہستی، ابدی وشنودی، بلے آ کئیں؟ هدى للمتقين۔ اے قرآن ہم پہ متقینانے و ہمے پیما اللہ رحمت ہم پہ متقینانے، پہ تقواداران۔ لعلهم يتقون۔ تقوی جاگہ دنیا ہے۔ تقوی جاگہ دنیا ہے۔ ہمیشہ فرمان کا، وأنذر به الذين يخافون أن يحشروا إلى ربهم۔ ہمیں قرآن ذریعہ یا تو ڈاہ بدے۔ چی ڈاہ بدے؟ منکر و نکیر از قبر تہا۔ قبر چہ جنت باغاں یک باغے ہم بوت کن، چہ جہنم گورما، کل و کنڈا یک جہلیں کورچاتے ہم بوت کن۔ تئی مرضی۔ تقوی روے جنت، اللہ و اللہ رسول حکم مان نیارے، دوزخ۔ انسان کہ مرت، پرائی جنت و جہنم شروع و بنگیج گوں مرگا۔ تنی وقتی اگر قبر نبوتہ ہم، عاقبتی و آخرتی حال و بود و واقعات دیم آیان۔ لیس لهم من دونه من ولی ولا شفیع۔ ادا ہم ولی و شفیع بغیر اللہ دگہ کس نے۔ بلے ادا سر ظاہری طور اللہ یک نظامے جوڑ کرتا، ہمیں انسانانا دسترسی داتگی، ہمیں انسانانا بود و کمالے داتگی، یکی گوں یکی ہمراہ بی، یکی یکی دلبڈی دا، حوصلہ دا، مالے دا، مددی کن، وامی، پنڈگی، ادگی رے، آدگی رے۔ اودا نا، اودا اے تمام سلسلہ ختم۔ حالانکہ اے درا عارضی ہیں، ادا ہرچی کہ ہستیں ہم تمام اللہ مہربانی ہے۔ کسی ارا طاقتوری ہے، کسی ارا بودے و کمالے ہے، کسی ارا لیاقتے ہے۔ درا خدائی ہے، خدائی داتگی۔ اے دوئیں آیت مارا اے نصیحت کنگا آیاں کہ یکے کہ اے زانگ لوٹیت کہ پیغمبر اتباع و فرمانبری نتائج آخرت رس۔ چہ پیغمبراں اے امید دارگ کہ غیب زانت و فرشتہ یا کہ اللہ غیبی خزانہ یعنی کلیت و چابی آئی دستایاں ہر پیم کہ دنت دنت، نہ۔ ہاں، آن حضرت صلی اللہ علیہ وسلم اے ہم ارشاد فرمائیت کہ وقتی غزوہ خندق وقتی کہ ہما سکیں تلار پروشگا ہے، فرمانے کو کہ کسرا خزانہ پہ ما پچ کریں دوت۔ فرمانے کو کہ روم و ایران خزانہ مئے دست کپت۔ حالانکہ آن حضرت صلی اللہ علیہ وسلم وتی جند مبارکیں زمانگ اے نوبت نہ، بلے ہما واجہ کہ اے ندارہ چارگ آیتاں، ہما صحابہ کرام کہ وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے سنگ پروش را پہ سنگا جت و ہما تپروش کہ درہتن تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو اللہ اکبر، ہمیں ندارہ چاروکاں دیست اے نوبتا را کہ قیصر و کسرائے مال و دولت اہت و بیت المال مسلمین جمع کرت۔ بلے خزانہ پیغمبر دستا نہ اتاں۔ بزور ابو جہل، برو ایش کن اے کوہ تئی ایں سہرے، برو فلانی اے کوہ تئی ایں، برو اے ریک تئی ایں کہ تیبگ سہرے، آ فلانی کہ تیبگ زرے۔ چونا ہمیش، ہمیں رسول شپا وپتا ہمشاما و لنگڑا، صحبا ہم پاد کہ ہچی نہیں بغیر اللہ حکم مہربانی۔ اصل آخرت۔ و دومی، چہ قرآن مردم بایدیں کہ پنت و ڈاہ بزوری۔ قرآن خبر اے پیسری آگاہ کنگا تاکہ قیامت روچے کہ وقت نوبت کیت انسان دست خالی مرو، اودے تمام تیاری چہ ہمد گون ببیت۔ گوں ہمے دانکاں مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و کترہ میان شمئے دین و دنیا خیر سبب باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.